Bonjour, on va apprendre le français pour la troisième année secondaire, leçon 9. Alors, qu'est-ce qui ne va pas? La première partie vocabulaire. أهلا بكم درسنا في اللغة الفرنسية للصف الثالث ثانوي. الجزء الأول من الدرس هو المحادثة والكلمات المهمة. L'histoire. قصة المحادثة ديت. C'est une conversation courte entre une femme et un médecin. هي محادثة قصيرة بين امرأة ودكتور. Elle est trop inquiète parce que son fils est malade. هي قلقانة جدا لأن ابنها مريض. Chez le docteur, elle se plaint trop. Alors, il pense que c'est elle qui est malade. هي عند الدكتور بتشتكي كتير جدا فهو بيظن إن هي اللي عيان. À la fin de leur conversation, elle explique que c'est son fils qui est malade et pas elle. في نهاية المحادثة بتشرح إن ابنها هو اللي مريض ومش هي. Les personnages شخصيات عندنا le docteur, la maman et son fils. La conversation. Bonjour madame. Salut mon fils. Ah docteur, comme je suis inquiète. Oh يا دكتور قد ايه انا قلقانة. Je ne dors pas, je ne mange rien, je ne vis plus. أنا مش بنام، أنا مش باكل حاجة، أنا مش بعيش خالص. أنا Allons madame. Calmez-vous. Soyez tranquille. تعاوني معايا مدام. اهدي، خليكي هادية. Je suis là pour vous soigner. أنا هنا عشان أعالج حضرتك. Vous êtes fatigué. حضرتك تعبانة. Fatigué. تعبانة. Vous voulez dire épuisé. حضرتك تقصد تقول هلكانة. Je n'en peux plus. أنا مش قادرة خلاص. Mais qu'avez-vous? طب عندك إيه؟ Si vous ne me dites pas ce que vous avez, je ne pourrai pas deviner tout seul. لو حضرتك ما قلتليش عندك إيه، أنا مش هقدر أخمن بنفسي. Commençons par le commencement. Où avez-vous mal? نبدأ من الأول. حضرتك عندك آلام فين؟ Mal? Moi? Mais pas du tout, je vais très bien. وجع؟ أنا؟ لا أبدا، ده أنا تمام جدا. C'est mon petit Abdou qui est malade. ده ابني الصغير عبده هو اللي مريض. Il a avalé une bille il y a 3 jours et depuis, il est pâle, il maigrit, il pleure beaucoup. Faites quelque chose s'il vous plaît. بلع بلية من 3 أيام ومن ساعتها مصفر وخاسس بيعيط كتير. اعمل حاجة لو سمحت يا دكتور. Vocabulaire. Les parties du corps. أجزاء الجسم. أول فكرة هنجمع بيها كلمات الفوكابولير اللي بتيجي في جداول وبتيجي الكلمات متلخبطة، يعني مش مترتبة ترتيب حسب المعنى، فهنحاول ان احنا نحط لها عناوين لكل مجموعة كلمات تناسب عنوان معين حسب المعنى. زي مثلا دلوقتي العنوان بتاعي لي بارتي دو كور، هتكلم دلوقتي عن كل أعضاء الجسم اللي موجودة عندي في الفوكابولير. هرتب الكلمات اللي عندي في الجدول عشان أعرف أذاكرها. un ventre بطن، un estomac معدة، un cœur قلب، un œil عين، les yeux عينين 2، la tête رأس، la main يد، la jambe ساق. des professions dans la santé. العنوان التاني وظائف في مجال الصحة أو مهن. un chirurgien une chirurgienne. ملاحظة صغيرة على حرف الار في الانجليش في الفرنسي سوري. الار ممكن بيتنطق غ زي الغين اللي عندنا في العربي. ممكن نختار حرف الغين اقرب جدا لحرف الاغ باللغة الفرنسية. جراح جراحة، un radiologue un dentiste un oculiste طبيب عيون، un pharmacien une pharmacienne صيدلي un pédiatre طبيب أطفال، un infirmier une infirmière ممرض أو ممرضة. une méthode drôle pour apprendre les mots. في طريقة ظريفة نتعلم بيها كلمات اللغة الفرنسية. ايه الطريقة الظريفة ديت؟ trouve une relation entre les mots. الكلمات اللي أنا رتبتها تحت عناوين دي مثلا، بعد ما أعمل كده في كراسة أدور على علاقة بين الكلمات. طبعا أنا لو عندي قدرة يعني إبداع موسيقي
ارتب الكلمات مش حسب المعنى، حسب اللحن، يعني حسب صوتها، والحنها واعملها اغنية. او لو انا بفهم الكلمات وفهمتها، ممكن اعمل اربطها بالمعنى واعمل قصة ظريفة. créer des histoires courtes et drôles pour retenir un groupe de mots. اخترع قصة واكتبها، وانا يعني اكتبها عشان اعرف اراجعها، وتكون ظريفة، بالعربي بالمصري بالعامي، واحط فيها الكلمات ايه حسب المعنى. نشوف مع بعض. اكيد انتوا عندكم قدرات احسن مني بكتير، وعندكم ابداع فكري احسن مني بكتير، فياريت كل طالب ومدرس يفكر ويعمل الحكاية ديت، هتطلعوا بافكار احسن بتاعتي بكتير. دي القصة اللي انا المتواضعة اللي انا عملتها، مش منطقية، لكن الغرض هو للمذاكرة فقط. صحيت من النوم، حسيت ان الكور بتاعي كله بيوجعني، مش عارفة المال ده فين بالظبط، مش عارفة لو هو في الفانتر ولا من جوه في الاستوما ولا حتى فوق في الكور. قالولي في البيت كفاية السبيكتاكل اللي انتي عاملاه ده. قلت لهم لا والله انا محتاجة اروح للشيروجيان يعمل لي اوبيراسيون، وعندي كمان على الدونتيست، واروح كمان للاوكيليست يشوف لي لاي بتاعتي، ولا لا اخليه يشوف لي ليزيو الاتنين بتوعي. ماما قالت لي يا بنتي بطلي دلع، روحي عند الفارماسيان عشان تجيبي منه الدواء، انتي محتاجة يا دوب بس ان كاشي او اون كويري من سيرو وتبقي زي الفل. بس انا قررت اني اروح للراديولوج عشان يحدد لي غماد ويكتب لي اون اوردونانس ارجع بيها للصيدلية. الدكتور قال لي الملادي بتاعتك بسيطة يا بنتي، ما هياش ابيديمي زي لا جريب بورسين او لا جريب افيار، يعني انتي مكبرة الموضوع، وبتاكلي كويس، يعني ما عندكيش انيمي. واستأذني عشان يروح بسرعة يحضر ريونيون في المستشفى مع المدير. حسيت اني مش مقتنعة بكلامه، فعملت انكيت على النت وكلمت دكاترة متخصصين اونلاين عشان ينصحوني. قالوا لي ان عندي بس اون انجين بسيطة هتروح بعد كام يوم زي برد يعني. مصدقتهمش، وبرضه رحت كلينيك عشان الاقي اون فان بقى للموضوع بتاعي ده بعد ما زهقت. قابلت دكتور قال لي كلام غريب جدا، قال لي ان عندي غوجال بس جسمي ما فيهوش حبوب ومش محمر. خفت منه، رحت البيت وانا خايفة على السانتي بتاعتي، ورحت نمت بقى. طبعا تلاحظت ان القصة مش منطقية، لكن الهدف هو ان انا افتكر اتذكر اكبر عدد من الكلمات بمعناها. الطريقة مختلفة، في طريقة تانية خالص ان انا عشان احفظ بيها الكلمات اعمل خريطة ذهنية، او اللي اسمها مايند ماب بالانجلش. في سوفت وير لو انت كتبت في جوجل سيرش مثلا سوفت وير فري بلين او فري مايند، ممكن تعمل لهم داونلود، واللي انشأوا السوفت وير ده خلوه للاستخدام الحر وببلاش اللي عملوه. فهنا انا ممكن تعمل واحدة على الكمبيوتر، او لو انت خطك حلو ومعاك الوان اعملها على ورقة كبيرة وعلقها عندك وتشوفها، كل ما تشوفها كل ما هتتذكر الكلمات. انا اخترت العنوان الكبير للدرس موفاز سانتي، صحة متدهورة، حطيت تحتيه بعض العناوين حسب مجموعة الكلمات: le malade, les places à aller pour guérir, les maladies, les métiers dans la santé, les rôles du docteur. هنشوفهم مع بعض. les maladies الأمراض. description ممكن تكون ايه؟ les maladies ممكن يكونوا grave خطيرة، contagieuse معدية، dangereuse خطيرة، épidémie وباء زي la grippe porcine أو la grippe aviaire. les maladies بعض الأمراض quelques maladies زي une angine احتقان في الزور، une anémie أنيميا، une rougeole الحصبة. دي الكلمات بتاع الفوكابولير اللي تيجي تحت تايتل الأمراض. نشوف عنوان تاني: les métiers dans la santé وظائف في مجال الصحة. عندنا les docteurs منهم le chirurgien il fait des opérations بيعمل عمليات جراحية. أنا طبعا لو عندي مساحة في الورق إن أنا أكبر الخريطة الذهنية بتاعتي تبقى حاجة ممتازة. les docteurs le radiologue في l'oculiste طبيب العيون، le dentiste أسنان، le pédiatre طبيب أطفال. عندي les infirmiers ممرضين. عندي le pharmacien il prend l'ordonnance بياخد الروشتة، il donne les médicaments بيدي أدوية منهم un cachet ممكن يكون قرص أو un sirop دواء شرب. وعندي برضو l'ambulancier. طيب لي رول دي دكتور، أدوار الدكتور إيه؟ هو بيعمل لي سوانيي بيعالج المريض، سولاجي بيواسي، انتردير يمنع أكل حاجات معينة أو أكتيفيتيز معينة، بيرمتر بيسمح، وإكزاميني بيفحص المريض. لي بلاس الي بور غيرير بروح فين؟ بروح لوبيتال، بستنى في لاسال داتونت، لو حالتي صعبة بروح في لي سوان انتنسيف، وطبعا
لا كلينيك ممكن نروحها برضو. لو مالاد حالته ايه؟ il est maigre رفيع، il est pâle شاحب، il est faible ضعيف، il est triste زعلان، il est épuisé مرهق، il est fatigué تعبان. il doit لازم يعمل ايه؟ il doit garder le lit يقعد في السرير، il doit se reposer يستريح، il doit avaler les médicaments يبلع الأدوية، il doit lutter contre la maladie لازم يكافح المرض. lutter contre يكافح ممكن هتشوفوها بعد كده كتير في المجلات وفي المقالات، فلازم نذاكرها. lutter contre يعني تعبير مهم جدا. lutter contre المرض، lutter contre la pauvreté الفقر، lutter contre l'obésité التخن. يحافظ على هدوءه rester calme tranquille. dormir ينام arriver à l'heure يوصل في ميعاده. souhaiter une prompte guérison يتمنى الشفاء العاجل. طبعا ايه le malade ما ينفعش ان هو s'inquiéter، ما ينفعش ان هو pleurer يبكي، exagérer يبالغ، dire que ça suffit يقول كده كفاية ويبطل يتعالج. وادي الخريطة عندي هي كبيرة جدا، ممكن نكبرها اكتر من كده ونضيف فيها معلومات مهمة. les exercices complète avec le bon groupe d'après le document. أكمل بالجروب الصحيح من بعد قراءة الدوكيومون اللي عندنا. الدوكيومون اللي احنا قريناه ده كان ايه؟ كان روشيتا، une ordonnance، une lettre جواب، ولا une conversation؟ كان conversation محادثة. لا فام مالها لا فام؟ الست كانت ايه؟ مالاد مريضة، انكيت قلقانة، ولا ترانكيل هادية؟ هي كانت انكيت جدا. le médecin demande à la dame بيطلب منها ايه؟ de faire du sport تعمل رياضة، d'être tranquille تهدى، او de garder le lit تقعد في السرير. قاعد يطلب منها تهدى. mais vrai ou faux ده صح او خطأ. devant chaque phrase امام كل عبارة d'après le document من بعد قراءة الدرس. la dame الست ne dort pas ما بتنامش، ne mange rien ما بتاكلش، elle est épuisée تعبان. طبعا يناسب الكلام اللي هي قالته. la dame est allée chez le médecin راحت عند الدكتور pour soigner عشان تعالج son fils ابنها. كلام صحيح. au début في البداية le médecin الدكتور croit que la dame صدق ان الست est malade صحيح. le médecin دكتور رفض refuse d'examiner ان هو يعالج عبده او ان هو يفحصه فو ما قالش حاجة زي كده. qui peut dire مين ممكن يقول ces phrases جمل دي d'après le document بعد قراءة الدرس. calme-toi اهدى شوية، un peu et laisse-moi t'examiner وخليني أعالجك. le docteur طبعا أو إن أنا أفحصك سوري. docteur faites quelque chose pour mon fils. la maman أكيد طبعا. pardon أنا آسف nous n'avons pas ce médicament ما عندناش الدواء ده. le pharmacien أو la pharmacienne. entrez madame ادخلي يا مدام. le docteur الدكتور vous attend يستناكم. l'infirmière أو l'infirmier. أتمنى تكونوا استفدتوا من هذا الدرس ونسألكم الدعاء لو استفدتوا منه، ونشوفكم في أجزاء تانية من الدرس. والسلام عليكم.